چه دلتا هر شاید چاپلات شید که پارلمان دی که عدالت دی که صحافت دی ولی دا سنوائی دا هر شاید دا جی اچکی نا کنٹرول کری سپین سپین خبری تا روکنیو سپین سپین خبری بکرو دا پشتون کام لکھو دائے دا تاریخ دے لوئے دا پشتون کام تاریخی کام ہو دا پاکسا کام ہو دا دیگی سلطنتنا ہو دا دیگی تختنا ہو اور دا راوار غلام دیکھو بیاد پیزت اکھو بیاد دیگی حق دا راوار تنم پشتون کام پر حق نشی پشتر روشتر گم را دے بے بس اکھو ہو کو پشتون کو پشتنوں سے یو مونگوطا نقل ہوئی دا آم پشنوطا مثال ہوئی چی پشن چی سو کالا پس ہم پل بدل آتنی نوائی تاڈی نکڑے دا مونگا پتا دے دا روانیو لاکھو مونگ پرام نایو لاکھو مونگ پشنو زنوی پرام نا دا روانی او ستو مائی ایرے گے کلا کری نی بام کیاوے کلا پور نی بام کیاوے کلا والله ما قويل ما قويل تيجي لباكستان داري وفوق تجت تكرا خلقي تو ولا فرا ولا بستان ولا جنسون على رجلي لا قوي استاذ بتارا قوي سير سير سبوي وبرا كده هم لا بستي را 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 زا ترا وسات وسات كير لما ورسو ده هم كذا كيو فاتا بقولو سانے بدا کو سانے زمین تپوس کے لیے کہ پتیرہ دسمبر کو ہزار سپرہ کے پامزنی کے یوہ چاہتنا کیلی اور سب یاک کلی کرا دے اب یہ کھول کلائے کہ کرون میں راوبا سے اب یہ بکول مانے تشدد کرے زمانہ راوبا سے کہ اتا تاری عثمان خبر کری کہ والے موں کھول تر آگئی ہو اور تو صرف پتیرہ خبرہ باندے کہ دا حق خبرہ دے والے اکلا کہے گنا خطونا اوپاتے ہو حالتا تشدد پہ کروئے پامزنی سے پتیرہ دسمبر 2017 سے ساتھ سے مشمان ساتھ سے پسانے زانانا ساتھ سے پسانے مشران انتانا دا سے پکلے سے سنگل او خوریان دے دا پاس من دے والدے خوریان دے پاس من دے حل سے لکھے او پتاک پسانے سے زمین سانا تپوس کروی داری آسد پہ و تسمیوی کنی کنی دے کسمیا سا پتی کی کل کو باندے بدا پشانی زبیرا سے جارا سمجھوی ہونے دے پھر ہوئی گولے زرو داورو پہ جانا زرو ضرور پیجم چیز کون کری نئے تعلق دے چکمانے چھے دوزرکان میں چھوڑے پر اخر کبانے تشدد بیٹی زیاد کو یہی او دل کرتا مشران سرانس بھی در دماغ پشابان اسمی گیری مجھا کو حسن زیاد دل کو پدے ہمیں رہو سے کہ اچھا تک ہم انسان مرکے دو ان خلق کو اپی احتجاج کرو تو فلسطین ہم احتجاج ہوشے تو کشمیر ہوشے تو قدم ہوشے نوم ہم ایدو سر احتجاج کرے دی تو چند در ہم کوئی نمان دیسا احتجاج نہ رہا ہم دا نمزوانان بچکل را گنٹ ہم احتجاج بیٹھو جب ریو کس سلمات لگو لے وہ بکنی جائی چاہے ہم انسانا دیو شروع سپر کم در زلد شانا اگر پشتون کام یہ تاریخ لاری یہ پت لاری یہ تحت یہ لارو یہ سلطنت یہ لارو من پہ دنیا چی گردی او دائی پہ دنیا خلق دوائی کی ما تسلیق کچھ در انسانی تو کی انسان تسلیقی دچا دوازی دچا دوازی آواز نکو